السلام عليكم ورحمة الله تعالى وبركاته متتبعي الأعزاء، أرحب بكم مجددا في قناتكم قناة نزيم التعليمية. قبل أن أبدأ هذا الفيديو إن شاء الله سوف أتحدث لكم عن الاختبار الذي وعدتكم به، فإنني بصدد تحضيره، فربما في الفيديو المقبل إن شاء الله سوف يكون حاضر وأقدمه لكم إن شاء الله. أما بالنسبة لفيديو اليوم سوف يكون حول طرح السؤال عن المدة والإجابة عنها. إذن نبدأ على بركة الله. إذن العنوان هو Depuis combien de temps êtes-vous ici? Combien de temps? Le temps هو الوقت. Combien هو كم. إذن combien de temps كم من وقت. وبالنسبة لي depuis combien de temps هي منذ متى، هكذا تترجم منذ متى. êtes-vous ici؟ ici هنا، وقلنا عندما نتكلم ونتحدث عن المكان نستعمل le verbe être. Le verbe être هو je suis, tu es, il est, nous sommes, vous êtes, ils sont. مثلا كأن نقول je suis à la maison، أنا في البيت. نستعمل le verbe être عند التحدث عن المكان. لاحظوا ها هو تصريف le verbe être في البريزون. être كان يكون في الحاضر. Je suis, tu es, il, elle est, nous sommes, vous êtes, il avec S, elle avec S, sont. وإذا أردتم معرفة متى نستعمل le verbe être ما عليكم إلا أن تدخلوا إلى رابط القناة رابط الفيديو الذي سوف أتركه لكم أسفل الفيديو حول متى نستعمل le verbe être. إذن لاحظوا هنا بما أنه سؤال لا نستطيع أن نقول vous êtes، فبالنسبة للجملة العادية نضع الضمير ثم الفعل. أما بالنسبة للسؤال فنضع الفعل ثم الضمير. لاحظوا هنا êtes-vous في التصريف العادي نقول vous êtes، وعند السؤال نقول êtes-vous. إذن depuis combien de temps êtes-vous ici؟ منذ متى وأنت هنا، أو وأنتم هنا. منذ متى وأنتم هنا. نذهب إلى النص. Nous habitons، هنا le verbe habiter يسكن، سكن يسكن، مصرف في le présent الحاضر وينتمي إلى الفوج الأول. Nous habitons cet appartement depuis 6 mois. معناها نحن نسكن هذه الشقة cet appartement هذه الشقة depuis 6 mois معناها منذ 6 أشهر. لاحظوا set من المفروض عند الإشارة إلى اسم مذكر نضع ce، مثلا نقول ce garçon. وبما أن appartement هو اسم مذكر لكن يبدأ بحركة، سبق وأن شرحنا هذا. عندما يكون الاسم في المذكر ويبدأ بحركة لا نستطيع أن نقول ce، فنضع set هذه CET cet appartement هذه الشقة. depuis قلنا منذ 6 mois 6 أشهر. سوف نصرف le verbe habiter سكن يسكن في الحاضر. لاحظوا le verbe habiter قلنا هو ينتمي إلى الفوج الأول لأنه ينتهي ب ER. إذن كيف يتصرف؟ j'habite أنا أسكن، tu habites أنت تسكن، il elle habite هو يسكن هي تسكن، nous habitons نحن نسكن، vous habitez أنتم تسكنون، ils habitent هم يسكنون، elles habitent هن تسكن.
إذن بالنسبة لتصريف الأفعال في لو بريزون دائما الفوج الأول ينتهي ب E, ES, E, ONS, EZ, ENT. إذن أعيد: Nous habitons cet appartement depuis 6 mois. نحن نسكن هذه الشقة منذ 6 أشهر. mois هو الشهر. 6 أشهر. ملاحظة بالنسبة للشهر le mois حتى وإن كان في المفرد نضع S. دائما يكتب MOES. الشهر دائما نجد S في الأخير. Nous habitons ici depuis août dernier. إذن nous habitons ici نحن نسكن هنا منذ شهر أغسطس أو شهر أوت الماضي. dernier هو الماضي. هي في الأصل الأخير. dernier هو الأخير. شهر أوت الأخير، ونستطيع أن نقول كذلك شهر أوت الماضي. Habitez-vous ici depuis longtemps؟ إذن هنا سؤال. قلنا عند السؤال نسبق الفعل على الضمير. إذن habitez-vous ici تسكنون هنا أو تسكن هنا منذ وقت طويل. longtemps هي وقت طويل، معناها هل عشت هنا لفترة طويلة؟ Non, nous n'habitons pas ici depuis longtemps. Non هي لا. nous n'habitons pas نحن لم نعش. إذن لاحظوا ان apostrophe et pas معناها النفي. nous n'habitons بما أن H لا تقرأ فوضعنا apostrophe. nous n'habitons pas ici لم نعيش هنا منذ وقت طويل. depuis longtemps منذ وقت طويل. Combien de temps comptez-vous rester؟ combien de temps هو كم من الوقت. comptez-vous rester. le verbe compter هي عد يعد. ها هو التصريف. لاحظوا compter في البريزون في الحاضر. يعد عد يعد. je compte أنا أعد. tu comptes أنت تعد. لاحظوا P لا تقرأ. il compte هو يعد. elle compte هي تعد. nous comptons نحن نعد. vous comptez أنتم تعدون. il compte هم يعدون. elle compte هن تعدن. أما بالنسبة لهذه الجملة combien de temps comptez-vous rester؟ هنا compter لا نستطيع أن نترجمها كلمة كلمة. لا نستطيع أن نقول كم من الوقت تعد للبقاء، فهنا تكون كم من الوقت تخطط للبقاء. combien de temps comptez-vous rester؟ كم من الوقت تخطط للبقاء. depuis combien de temps êtes-vous ici؟ قلنا depuis combien de temps هي منذ متى. le temps قلنا الوقت. combien هي كم، و depuis هي منذ. إذن depuis combien de temps هي منذ متى. êtes-vous ici؟ قلنا عندما نتحدث عن المكان نستعمل le verbe être كان يكون، ولكن لا نستطيع أن نترجمه كلمة بكلمة. لا نستطيع أن نقول منذ متى أنت تكون هنا. نقول منذ متى وأنت هنا.
Combien de temps êtes-vous ici أو أنتم هنا. Je suis ici. لاحظوا le verbe être. On a je suis. إذن je suis ici. أنا هنا. أو أنا أكون هنا. لا نستطيع أن نقول أنا أكون هنا. فنقول أنا هنا. Depuis منذ 2 heures. منذ ساعتين. heure هي ساعة. إذن 2 heures هي ساعتين. Je vous attends. أنا أنتظرك. إذن le verbe attendre. attend هو le verbe attendre. ينتظر. لاحظوا كيف يتصرف وهو ينتمي إلى الفوج الثالث. إذن نصرف le verbe attendre ينتظر في الحاضر. في le présent الحاضر. إذن لاحظوا بما أنه ينتهي ب DRE DRE فهو ينتمي إلى الفوج الثالث. إذن j'attends أنا أنتظر. tu attends أنت تنتظر. il attend هو ينتظر. elle attend هي تنتظر. nous attendons نحن ننتظر. vous attendez أنتم تنتظرون. ils attendent هم ينتظرون. elles attendent هن تنتظرن. لاحظوا الأفعال التي تنتهي ب DRE في الحاضر دائما في je و tu و il و elle دائما DS DSD. هذا لكي أسهل عليكم المراجعة. إذن je vous attends أنا أنتظرك depuis 9 heures منذ الساعة 9. Qu'avez-vous fait. لاحظوا هنا fait هو le verbe faire. وهنا بما أنه سؤال فلاحظوا وضعنا الفعل ثم الضمير. Qu'avez-vous fait معناها ماذا فعلت. وهنا الفعل avez-vous. إذا وضعنا الجملة عادية بدون أن تكون سؤال نضع vous avez fait. و vous avez fait هو مصرفة في le passé composé الماضي المركب أو الماضي القصير الفعل الذي انتهى وسبق وأن تحدثنا عنه. وعندي قلنا فيديو في le passé composé سوف كذلك أترك لكم الرابط لأن كل هذه الأفعال وتصريفاتها سوف تفيدكم في التحدث إن شاء الله. لاحظوا كيف يتصرف le verbe faire. فعل يفعل في الماضي. j'ai fait فعلت. tu as fait أنت فعلت. il a fait هو فعل. nous avons fait نحن فعلنا. vous avez fait أنتم فعلتم. ils ont fait هم فعلوا. لاحظوا fait هو le participe passé يبقى كما هو وقبله نضع le verbe ou l'auxiliaire avoir au présent. j'ai, tu as, il a, nous avons, vous avez, ils ont. وهذا يسمى الماضي المركب composé يعني مركب. لماذا؟ لأنه يتركب من فعلين من l'auxiliaire avoir هنا و le participe passé. إذن vous avez fait أنت فعلت. إذن هنا qu'avez-vous fait ماذا فعلت. j'ai fumé et j'ai lu mon journal. j'ai fumé هي تدخنت أو أخذت سيجارة. و j'ai lu قرأت mon journal جريدتي. إذن هنا كذلك j'ai fumé le verbe fumer دخن يدخن في هنا مصرف في le passé composé. ملاحظة لا أنصحكم بالتدخين فهو مضر للصحة. إذن سوف أوضح لكم
كيف يتصرف le verbe lire في le passé composé. J'ai lu كيف تتصرف مع جميع الضمائر في الماضي المنتهي أو الماضي المركب. إذا لاحظوا كيف يتصرف le verbe lire قرأ يقرأ في الماضي. J'ai lu قرأت. Tu as lu أنت قرأت. Il a lu هو قرأ. Elle a lu هي قرأت. Nous avons lu نحن قرأنا. Vous avez lu أنتم قرأتم. Ils ont lu هم قرأوا. Elles ont lu هن قرأنا. لاحظوا lu تكررت لأنها le participe passé. وهنا قلنا دائما في le passé composé نضع le verbe avoir وفي بعض الحالات نضع l'auxiliaire être. نواصل. إذا قلنا j'ai fumé دخنت et j'ai lu mon journal وقرأت هي j'ai lu قرأت mon journal جريدتي. Je commençais à m'impatienter. إذن la patience هو الصبر. و je commençais قلنا مصرفة في l'imparfait هي كنت أبدأ. à m'impatienter impatienter يعني نفاد الصبر. بدأت أشعر بنفاد صبري. لاحظوا هنا commencer هو مصرف يبدأ مصرف في l'imparfait. وكذلك سبق وأن تحدثنا على l'imparfait قلنا هو عكس le passé composé. le passé composé كلاهما l'imparfait et le passé composé هما في الماضي. لكن le passé composé هو فعل وقع في الماضي ولكن انتهى. أما l'imparfait فهو كذلك وقع في الماضي لكن عنده مدة بقي لمدة. لذا فهو لا يتصرف مثل le passé composé. لاحظوا كيف يتصرف commencer AIS. سوف أوضح لكم هذا. l'imparfait دائما la terminaison هي AIS, AIS, AIT, IONS, IEZ, AIENT. لاحظوا le verbe commencer فهو من الفوج الأول. ماذا نفعل؟ نحذف ER ونضع la terminaison. بالنسبة للحالة الخاصة لكومونسي لاحظوا قلنا بأن سي عندما تكون بعدها فتقرأ ك. لذا علينا أن نضع لا سيدي. هذه تسمى لا سيدي لكي نتمكن من قراءتها السي. Je commençais, tu commençais. Je commençais هي كنت أبدأ. Tu commençais أنت كنت تبدأ. Il commençait هو كان يبدأ. Elle commençait هي كانت تبدأ. Nous commencions نحن كنا نبدأ. لاحظوا هنا حذفنا لا سيدي لأن عندما تكون إي بعد سي فتقرأ سي. إذا nous commencions نحن كنا نبدأ. Vous commenciez كذلك إي حذفنا لا سيدي. Vous commenciez أنتم كنتم تبدأون. Il commençait أعدنا لا سيدي لأن بعدها أ. Il commençait هم كانوا يبدأون. Elle commençait هن كنا تبدأنا.